بریکنگ نیوز آہے عواسہ شیر کناسی ملاقات میں ناصر شاہ سہیل سیال مولانا عبدالکریم ایبیاب موجود ہوا عواسہ خبر شیر کناسی پی پی چیئرمین راشد محمود سمرو جے گھر پوتو دھیو جی وفات تعزیت کئی ملاقات میں ناصر شاہ سہیل سیال مولانا عبدالکریم ایبیاب موجود ہوا سیاست جو حسن آہے تسا ہک بے جے دکھ سکھ میں شریک تھیو راشد محمود سمرو جو یو چوڑا ہے بریکنگ نیوز آہے عواسہ خبر شیر کناسی کراچی کا پی پی چیئرمین راشد محمود سمرے جے گھر پہتو آہے تفصیل معلوم ناسی کراچی ماں غازی جھنڈی تھا جی غازی اپڈیٹ کا جو کیڑا تفصیل آہے جی بالکل پاکستان کرکٹ فیڈریشن جو چیئرمین سلاوال بھٹو سرداری اج جے یو آئے جو صوبائی جنرل سیکرٹری راشد محمود سمرو جے گھر پہتو آہے ہی پاڈل کالونی وارو علاقو آہے کراچی جو جتے چیئرمین بلاول بھٹو سرداری پہتو آہے بلاول بھٹو سرداری مولانا راشد محمود سمرو سا ان جی ننڈڑی نیانی جی وفات تے تعزیت کئی ہے ان حوالے سے بلاول بھٹو زرداری راشد محمود سمرو سے ملاقات دوران ناصر محمود سمرو سے پن تعزیت کئی ہے چیئرمین بلاول بھٹو زرداری جو چون ہو تہی جے کا دکھ جی گھڑی ہے ان میں ہو جو کو مرون جانی جو خاندان ہے ان سان گت ہے چیئرمین بلاول بھٹو سان گت ناصر شاہ سہیل انور سیال بین جو کی ملاقات میں موجود ہوا جڑے تے چیئرمین بلاول بھٹو زرداری دے طرفا راشد محمود سمرو سان تعزیت جے موقع تے جے یو آئے جا اگوان اسلم غوری مولانا عبدالکریم عابد قاری عثمان مولانا سمیع سواتی سمیت بیا لگا تے اگوان پر موجود ہوا جو کی ملاقات میں ٹھیک آہے اوان جی بڑی مہربانی اپڈیٹ کرن لائے